لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير۔ اللہ ءِ وتیگ انت ہرچی کہ ماں آسماناں ہست و زمینا، و اگاں شما ڈنا بکنت وتی دلیگاں یا چیرش بدیت، شمارا اللہ آنی جستا کنت۔ نی بخشیت ہر کسا کہ بلوٹیت و عذاب کنت ہر کسا کہ بلوٹیت۔ و اللہ ہر چیز سرا زبر قدرت داروکیں۔ احادیثانی تہا کیت، وہدے کہ اے آیت نازل بیت، گڑا صحابہ کرام رضی اللہ عنہم باز پریشان بتاں۔ آیاں واجہ دربارا اتک و عرض کت کہ اے اللہ رسول، نماز، روچگ، زکات، اے ہنچیں عمل انت کہ آیانی مارا حکم دیگ بتگ۔ ما اشاں کنیں، بلے دل تہا جاہ جنوکیں و چست بیوکیں حیال و وسواسانی سرا مئے دست نرسی و آ چہ انسان وسا ڈن انت، بلے اللہ آیانی سرا حساب گرگ اعلان کتگ۔ واجہ صلی اللہ علیہ وسلم فرمائیت، ہنی شما سمعنا و اطعنا بگوشے۔ پدا اللہ پاک ہمے آیت دیم دات، لا یکلف اللہ نفسا الا وسعها، کہ اللہ ہچ نفس سرا چہ آئی وسا گیشتر بار نہ لڈیت و آ حکم و حبر واپس زرت۔ صحیح بخاری۔ اشی تائید ہما حدیث کاں کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیت، ان اللہ تجاوز لی عن امتی ما وسوست به صدورها ما لم تعمل او تتکلم۔ اللہ چہ منی امتا آئی دلا جاہ جنوکیں وسواس و حیالاں درگزر کتگ، تا وہدے کہ آنی رہبندا حبر یا عمل مکنت۔ صحیح البخاری۔ بلے زانگ لوٹیت کہ پکائیں ارادہ سرا گرفت ہست کہ مردم آئیا وتی دلا داریت کہ اگاں من گنجائشے ببی، من اے کارا کناں۔ آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير۔ یقین آورت رسولا ہما چیزانی سرا کہ ایر گیجگ بتگنت پہ آئیا چہ آئی پرورتگار گورا و مسلماناں درستاں ایمان آورت اللہ سرا و ملائکتانی سرا و آئی کتابانی سرا و آئی دیم داتگیں پیغمبرانی سرا و گوشتش ما دیرا نکنیں ہچ کسا چہ آئی رسولاں و گوشتش کہ ما اشکت و زرت، مارا ببخش اے مئے پرورتگار و تئی گورا انت واتر جاہ۔ لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا. أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اللہ نہ پرمائیت ہچ کسا، بلے کدے ہمائی زورا آئیا رسیت ہرچی کہ آئیا کتگ و ہمائی سرا کیت ہرچی کہ آئیا کتگ۔ اے مئے پرورتگار، مگر مارا اگاں بے حال بتیں یا ما ردی کت، اے مئے پرورتگار، ایر مکن مئے سرا گرانی ہما پیما کہ تو ایر کتگ چہ ما گوستگینانی سرا۔ اے مئے پرورتگار، مئے سرا ملڈ ہرچی کہ آئی زور مارا نیستیں، و معاف بکن مارا، و ببخش مارا، و مئے سرا مہربانی بکن۔ توئے مئے واجہ و کماش، نی مئے کمکا بکن کافرانی سرا۔ اے دوئیں آخری آیتانی فضیلت حدیثا ثابت ایں۔ فرمان انت، معراج شپا ہما سئیں چیز کہ واجہ رستاں، چہ آیاں یکے ہمے سورت آخری دوئیں آیتاں، صحیح مسلم حدیث ایں۔ و ہمے وڑا واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، ہر کس کہ شپا وپسگ وہدا سورت البقرہ آخری دوئیں آیتاں بوانیت و بوپسیت، اے آئیا بس انت، بزاں چہ شیطان و آئی کاراں۔ صحیح البخاری، کتاب المغازی، باب نمبر 9۔